هي سڃائي ڪاڏي وڃون سائين؟ گهر ۾ زال نٿي ليکي، شهر وڃون ٿا قرضائي ٻوٿ ٿا پٽن، ڪاڏي موڪل. هڪڙو منٽ، هڪڙو منٽ، ڪاڏي هي تڪڙو تڪڙو ٿو وڃي؟ خير ته آهي، پئسا ڏي. توڏي ئي اچان پيو، پر اهي پئسا مان چيو ڏيڻا آهن يار، وڃي در کڙڪائي ڏئي اچانس ته بهتر آهي نه. پوء اهو تون گهر هل، نه مان اصل ۾ ارادو ڪيو آهي معنيٰ در کڙڪائي قرضائين کي پئسا ڏيندم، تون هاڻي گهر هل، مان اچان ٿو اڌ ڪلاڪ ۾ در کڙڪائي ڏئي ٿو وڃان. هي ٽيون هفتو آ پٽ، هي در کڙڪائيندو، پئسا ڏي بس جان ڇڏائي، بس پئسا ڏي بس. يار ڳالهه اها آهي يعني ٻه ٽي ڏينهن ٿورو صبر ڪر، ٻانهن ٻڌائين ٿو، جيئن تون چوندين اونئين ئي ڪندم، بس واعدو آ. ۽ يڪي ٻه ڏينهن ٽي ڏينهن بي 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 مان جي ڄنگهن ۾ سور پئجي ويا، مون کان به ڪو پڇڻ وارو آهي ناهي. ڳالهه ٻڌ. جي. اتي بيهه توکي پئسا ڏيان ٿو مان، بس. اتي ئي بيٺو هجان. اتي ئي بيٺو رهه، سامهون همراهه بيٺو نه هيو ڳاڙهي ڪار تي. ها. او اهو ئي توکي پئسا ڏيندو. ها اهو ئي آ. ها ها. ها ٺيڪ آ وٺي آ. تون اتي بس بيهه ڇڙو 2 منٽ ها. مان بيٺو هان ڇو. مري وياسين هاڻي هن کان ڪيئن گهرون، نه واقف نه ڇا، اٽڪل ڪيان ڪا ڳوڙها ٻوڙها ڪڍان. ها ها ڏي ٿو ڏيان 2 منٽ. ادا السلام عليڪم. ادا هڪڙو منٽ ڀاء. وعليڪم السلام. و خير؟ خير آ ادا، ٻيو خير آ؟ الله جي ڪرم دعايون. يار وڏي ڏک جي ڳالهه آ، يقين ڪيو مان توهان سان ڳالهه ڪيان ٿو نه مون کي روئڻ اچي ٿو، جيئن مان سان هن ڀاء ڳالهه ڪئي آ نه مون کي روئڻ اچي ٿو، يار پاڻ انسان آهيون. الائي ڇا ٿو چئي ته ڀاء اٿس، چاچو اٿس، پيء اٿس. انسانيت هجي اسان ۾، هن غريب جي ماء گذاري وئي آ يار. او مولائي چئي ٿو مون وٽ ايترا پئسا هيا جيڪي ڊاڪٽر کي ڏنا، هاڻي مان لاش ان جو ڇا تي کڻائي وڃان، مون کي ايمبولنس جي ضرورت آ. پوء ڪير آ ڀائو؟ الائي ڪير آ ادا، دڳ ويندو ماڻهو آ، مون کي اچي ٻانهن ٻڌئين، يار مون کي هڪڙا 5000 رپيا ڪري ڏي، مان ايمبولنس واري کي ڏئي پنهنجي ماء جو لاش گهر کڻائي وڃان. اڙي اڙي اڙي، همدردي حق آ، پر ليڪن مان به مسافر آن، گهڻا پئسا کپنس ٿا؟ بس 5000 کن. يقين ڪري ڀاء جيڪڏهن مان وٽ هجن ها نه ته مان هن کي ڏئي ڇڏيان ها، ڇو ته پاڻ منهنجي هن دنيا ۾ امڙ ناهي. اڙي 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 نه بابا نه، نه حوصلو حوصلو، رو نه رو نه، اسان مسلمان هڪ ٻئي جي ڪم نه اينداسين ڪير ايندو بابا. خبر نه ٿي پئي، جيڪڏهن اڄ مون کي 5000 نه مليا نه هاڻي ئي پوليس ڏي ٿو فون ڪيان، ٻڌرايانس ٿو. الله وڌائيندي ادا. نه بابا نه رو نه، الله خير ڪندو، هي وٺ پئسا 5000 آهن، گهڻا ڏيونس؟ مون سان به ٿورا آهن، 1 2 3 4 هي 5، اچ بابا هي وٺ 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 وٺ. نه ان کي پنهنجي هٿن سان ڏي ادا، تنهنجو ثواب آ توکي ملي. نه نه يار مون کي شرم ٿي ٿئي ٿي، تون پاڻ گڏ هل مون سان. نه ها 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 اچ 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 اچ. اچن ڇو ٿا؟ هلي آ ادا هلي آ. هي ٿي ويا. ادا ابا خير آ، الله خير ڪندو، هي 5000 وٺ، هي 500 منهنجي طرفان عذر. هي نه بس هن کي 5000 جي ضرورت آ. 5000 هي ابا ڳڻ تون پنهنجا بس. الله توکي حوصلو ڏيندو، ٽينشن نه ڪر، هر ڪنهن سان ٿيڻي آ، مسلماني ور آ. وڏي وڏي مهرباني ابا، تون ڳڻ نه پنهنجا استاد، همت ڪر نه. پورا پيا هو پنهنجو تڏو ڪاتر تڏي جا ڀلا آهن، مان هن جي اوطاق تي ويندو آهيان، مانيون چايون ماشاءالله سٺا ماڻهو ابا، الله وڌائيندو توکي به. ها ٺيڪ آ پورا آهن. ها وڃ پنهنجو ڪم ڪر وڃ وڃ. کلي ٿو ٺيڪ آ. ماء مري وئي ته کلي ٿو. لڳي ٿو ماٽيلي هوندس هن کي ڏک نه هوندو نڀاڳ کي، بس لاش جھڙو گهر پڄائي. چلو الله توکي وڌائيندو. بس ها دعا ۾ ياد. ڪم ٿي ويو، واهه منهنجا مولا واهه. هن لوسي کي به 5000 مليا، روز هوٽل تي دڪان تي دروازي تي ٺڙ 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 ملي ته جان ڇٽي. هن وري منهنجا ڳوڙها ڏٺا، هن کي وري احساس ٿي ويو هن کان وڌيڪ ته لوسي هي آ.